ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 6-ئاينىڭ 3-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىز بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيە توغرىسىدا ياكى ۋەزىيەت توغرىسىدا ئىككى ئېغىز گەپ قىلساق، بىرىنچى، پىرېزىدېنت جو بايدېن ھازىر كۈچنى مەركەزلەشتۈرۈپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ خىرىسلىرىغا قارشى تۇرۇۋاتىدۇ. ئىككىنچى، جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ قېتىمدا دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ئىككىنچى قېتىم ياكى قايتا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى تەكشۈرۈش ئىلتىماسىنى ياكى تەرتىپلىرىنى قوبۇل قىلىشنى رەت قىلدى. دېمەك، زىددىيەت كەسكىنلەشتى. خەلقئارا جەمئىيەت بىلەن جۇڭگو كومپارتىيەسى ئوتتۇرىسىدىكى زىددىيەت كەسكىنلەشتى. مۇشۇلار توغرىسىدا ياكى مۇشۇ مەزمۇنلارنى دەۋر قىلىپ، سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىرىنچى ماۋزۇ، بېيجىڭنىڭ دۇنيا، كەچۈرۈڭ، توختاڭلار. بىرىنچى ماۋزۇ، يېڭى مەتبۇئات ئوبزورى. بۇ ئوبزور تۋىتتېر بېتى، جۇڭگونىڭ ئۆزىنىڭ ئىقرارى، جۇمۇ. جۇڭگو بۇ مەسىلىگە قانداق قارايدۇ، ئۆزىنىڭ ماقالىسى ئەمەس، سىنگاپورنىڭ بىر پارچە ماقالىسىنى ئېلىپ كۆرسىتىپتۇ. مەزمۇنىنى سىزگە تاپشۇرىمىز، ۋەتەنداش. يېڭى مەتبۇئات ئوبزورى. پىرېزىدېنت جو بايدېن كۈچنى مەركەزلەشتۈرۈپ، جۇڭگوغا تاقابىل تۇرۇۋاتىدۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇستىلىق بىلەن ياڭ جيېچىدىن ئۆزىنى قاچۇردى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 1-كۈنى تۋىتتېر بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن دەل ھازىر كۈچىنى مەركەزلەشتۈرۈپ، خىتايغا تاقابىل تۇرۇۋاتىدۇ. سىنگاپور گېزىتلىرى ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. رۇسىيە پىرېزىدېنتى، رۇسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بۇ زىددىيەتتىن پايدىلىنىپ، يۇقىرى چەكتە پايدىلىنىۋاتىدۇ. سىنگاپور بىرلەشمە گېزىتى 6-ئاينىڭ 1-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن دىپلوماتىيەدە ئوڭ ۋە سولنى بىرلەشتۈرۈۋاتىدۇ ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ، ئامېرىكا، رۇسىيە دىپلوماتلىرى 5-ئاينىڭ 21-كۈنى ئىسلاندىيە ئارىلىدا سۆھبەت ئۆتكۈزۈشكە ئەگىشىپ، ئىككى دۆلەتنىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىلىرى 5-ئاينىڭ 24-كۈنى ئۇچراشتى. دىپلوماتىك سۆھبەتتىن كېيىن ئىككى دۆلەت، رۇسىيە فېدېراتسىيىسى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىلىرى 5-ئاينىڭ 24-كۈنى ئۇچراشتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ 6-ئاينىڭ 16-كۈنى جەنۋەدە، شۋېتسارىيەنىڭ جەنۋە شەھىرىدە سۆھبەت ئۆتكۈزۈشىگە تەييارلىق قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى 5-ئاينىڭ 19-كۈنى نودرېد سترىم ئىككىنچى بەلگىلىك قۇرۇلۇش شىركىتى ۋە شەخسلەرنى ئېمبارگو قىلىشنى بىكار قىلغانلىقىنى ئېلان قىلدى. ئاقساراينىڭ بۇنداق يول قويۇشى شۈبھىسىزكى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ زور غەلىبىسى ئىدى. ئامېرىكىنىڭ ناھايىتى سەزگۈر گېئوپولىتىكىلىق سىياسەت ئېھتىياجىنى كۆرۈپ يەتكەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. مۇشۇ جۈملە كاتتا قويۇلغان جۈملە ئىكەن، مېنىڭ تەسەۋۋۇرۇم باشقىچە، بۇنىڭ كونكرېت مەزمۇنى يوق ئىكەن، دىققەت قىلىڭ ھە ۋەتەندىشىم ھە. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن زور غەلىبە قىلدى. ئامېرىكىنىڭ ناھايىتى سەزگۈر گېئوپولىتىكىلىق سىياسەت ئېھتىياجىنى كۆرۈپ يەتكەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. قالتىس قويۇلغان جۈملە دەيمەن. قولىدىكى جۇڭگو كارتىنى ئىشلىتىپ، بىر تەرەپتىن ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلىدى. يەنە بىر تەرەپتىن رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ ئېنېرگىيە ئېكسپورت بازىرىنى مۇستەھكەملەپ، ئۆزى دۇچ كەلگەن قىيىنچىلىقلارنى ھەل قىلدى. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى ياخشىلىدى. ۋاشىنگتوننىڭ نىشانى ھە دېگەندە دەل ھازىر كوچىنى مەركەزلەشتۈرۈپ، جۇڭگونىڭ خىرىسلىرىغا تاقابىل تۇرۇشتىن ئىبارەت. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ۋەزىيەتنى توغرا مۆلچەرلەپ، 5-ئاينىڭ 28-كۈنى قارا دېڭىزنىڭ بويىدىكى سوچى شەھىرىدە بېلوروسىيەنىڭ پىرېزىدېنتى ئالېكساندىر لۇكاشېنكو بىلەن كۆرۈشۈپ، بىر تەرەپتىن دىپلوماتىيە جەھەتتە بېلوروسىيەنى قوللايدىغانلىقىنى بىلدۈرسە، يەنە بىر تەرەپتىن روسىيەدە زىيارەتتە بولۇۋاتقان جۇڭگو دىپلوماتىيە ئەمەلدارى ياڭ جيېچىدىن ئۇستىلىق بىلەن ئۆزىنى قاچۇردى. ياڭ جيېچى روسىيەدە 16-قېتىملىق جۇڭگو روسىيەنىڭ ئىستراتېگىيەلىك بىخەتەرلىك سۆھبىتىگە قاتناشقان ئىدى. ۋە بۇ قېتىم روسىيەگە زىيارەت كەلگەندە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا رەئىس شى جىنپىڭنىڭ ئاغزاكى سالامىنى ئېلىپ كەلگەن ئىدى. 2021-يىل جۇڭگو روسىيە قوشنىدارچىلىق دوستلۇق شەرتنامىسى ئىمزالىغانلىقىنىڭ 20-يىلى ئىدى. ياكى 20-يىلى خاتىرە كۈنى ئىدى. دىققەت ۋەتەندىشىم، ياڭ جيېچى بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن كۆرۈشمىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ياڭ جيېچىدىن ئۆزىنى قاچۇردى. بۇ جۈملە ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش.